السلام علیکم ویور، میں تہاݙا دوست سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ویڈیو شروع کریندے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں شیئر کریسو، لائک کمنٹ کریسو تے ولا شروع کریندے۔ اڄ میݙے واسطے خوشی دی ڳالھ بڑی تھئی کھڑی ہے، خوشیاں ݙو ہن۔ ہک تاں باغ مالٹیاں دا لائے سے، او وی چنڳا بھلا تھیندا پئے، تے ݙوجھا جیڑھا نا سلھیں وی آ ڳئے۔ اچھا ویور، تہاکوں میں ݙسݨا پیاں کہ اڄ ݙو کم زبردست تھی چکن۔ کیڑھے کیڑھے ہن او میں تہاکوں تفصیل نال پہلے ݙسݨا۔ تے پہلا کم اے ہے کہ اساں تھوڑا جیہاں باغ، مطلب اے ہک تھوڑے مالٹے تے امرود لائن۔ تے تہاݙے کولوں ہک آئیڈیا we ہے کہ تساں میکوں تھوڑا جیہاں ݙسیسو کہ کیا واقعی اے چیز ٹھیک ہے یا نہیں۔ تاں مالٹے پہلے میں تہاکوں ݙسݨا تے او ݙکھیندا وی ہاں۔ مطلب اے اچھی خاصی انہیں پھپھوڑ تاں ہے پئی۔ کیا اے مزید اڳوں تے ویسن، کیا نہ ویسن، اے تساں میکوں کمنٹ اچ لازمی ݙسݨے۔ اے ݙیہدے پئے سو، اے ہن مطلب مالٹے ہن پئے۔ اپݨا اے تقریباً 10 کولوں 15 ٻوٹے تک تقریباً لڳے کھڑن مالٹیاں دے۔ تے اے سائیڈ کولوں مالٹا ہے، اے وی مالٹا ہے۔ ݙیہدے پئے سو ایندی تھوڑی تھوڑی اتنی پھپھوڑ کائنی۔ لیکن اے ہے امرود۔ امرود سک چکے، اے سک چکے، تقریباً سک چکے، او وی سک چکے۔ ݙو امرود ایں سائیڈ تے لاوے پئے تے پروں اے مالٹے۔ اے سارے مطلب مالٹے اتھوں کولوں اتنے دا، او پرلی دیوار ݙیہدے پئے سو اتنے تک جیڑھا نا مالٹے لڳے کھڑن۔ اے مالٹے ہن سدا بہار۔ کیا اے اڳوں تے ودھسن نہ ودھسن، کہیں کوں آئیڈیا ہووے تاں لازمی ݙسیسو۔ سدا بہار مالٹے ہن۔ تے سدا بہار نہیں بلکہ سرگودھا، سرگودھا دا مالٹا ہے۔ تے تساں میکوں کمنٹ اچ لازمی ݙسݨے کیا اے اچھے ہن یا نہیں۔ تے ݙوجھی ڳالھ کیاری ہے، او وی تہاکوں میں ݙسیناں۔ تے مالٹے تاں تساں میݙے ہݨ ݙیکھ گھدے ہوسن کہ اساں اے تقریباً انہیں کوں 10، 15 ݙینہہ تھی ڳئن لڳے ہوئے۔ تے اور اچھی خاصی مطلب پھپھوڑ انہیں دی ہے پئی ہے تے ݙوجھا نکلݨ دے چانسز we ہن کہ اڳوں تے مطلب نکل تاں آندن، لیکن اڳوں تے ودھ ودھا نہیں کریندے یا وݙے نہیں تھیندے۔ تے ایں چیز کوں ݙیکھݨا چاہیدا۔ ݙوجھی ڳالھ اے کہ اڄ سلھیں آ چکن، ماشاءاللہ زبردست تھی ڳئے، بیٹھک انشاءاللہ پویندی پئی اے۔ تقریباً پہلی کم سٹارٹ تھیسی، لیکن سلھیں اڄ آ چکن۔ اینٹاں جیکوں آہدے، ݙو ٹریکٹر ٹرالیاں آ چکن ایں ٹائم تے، اور تقریباً کافی 10,000، 9,000 دے قریب قریب اینٹاں ہن پیاں۔ تے ݙو ساݙے مزدور ہی لڳے کھڑن۔ اپݨی او جیڑھا نا ٻاہوݨ دی جگہ بݨیندے پئن، ٹیکنیکل تہاکوں ݙکھیندے کیا ہے، کیا بݨیندے پئن۔ وے وے۔ چھلی۔ اے تاں صوفے بݨے پئے ٻاہر کے، اے تاں بس ہݨ ݙیکھ۔ اچھا۔ گونگے ݙیکھ۔ اے اچی بݨاؤ نا، تساں جو جھکی بݨائی پئے وے۔ اچی بݨا، چھلی بݨا ݙیو۔ ویور، تساں ݙیہدے پئے سو، اے میݙا بھݨینجا، اے ہے میݙا سوتر، اور ایندا چینل انشاءاللہ کمپلیٹ اساں کریندے پئے ہیں۔ تقریباً میں تاں تھوڑا جیہاں ہک موبائل ہک گھنا ݙیوݨے ٹچ تے ولا جیڑھا نا ایندا چینل انشاءاللہ بہت جلد آ ویسی۔ تے تہاکوں ایندے نال لنک شیئر ہی کریسوں تے ایکوں سپورٹ ہی کرݨے۔ اے ہے میݙا بھݨینجا دانیال، ایندا ناں ہے دانیال۔ اور تے تک ہے۔ جی۔ ہاں، سلام کر۔ السلام علیکم، میں ہوں سید دانیال مصطفیٰ شاہ گیلانی۔ بس ٹھیک ہے، مہربانی۔ اے ساݙا اون شاہ ودے ݙیکھ، اے سیریس بندہ ہے، کم نال کم رکھدے۔ ݙو بیٹھن۔ علی شاہ، علی شاہ، اور تے توجہ کریسو۔ علی شاہ کالا تھیندا ویندے، اصل دھوپ والی سائیڈ تے سوال ڳئے، چھاں تے بیٹھا ہے۔ علی شاہ اڄ بڑا خوش ہے۔ علی خوش ہے کائنی؟ یار اے بند کر، ری یوز کنٹینٹ اچ آوے سی، میݙا یوٹیوب دا تخماڑا کٹ سٹ۔ ݙس خوش ہے کائنی؟ ٻہوں خوش ہے۔ اچھا ویور، میݙی ہݨ گھاہ تے ڈیوٹی لڳݨ والی ہے۔ گھاہ مین پٹھے، اردو زبان نہ، پنجابی زبان وچ آکھسوں پٹھے، سرائیکی زبان وچ آکھسوں گھاہ۔ میں ہݨ گھاہ کپݨے، گھاہ کپیندے ڄل کے تہاکوں ݙکھینداں۔ میݙے گاؤں دا کیویں ماحول ہے ولیج دا، لازمی ݙسیا کرو کمنٹ اچ۔ ایں سائیڈ تے میݙا گھاہ ہے تے کل میں اتھوں کپے، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ میکوں لڳے کوئی چوری کپ ڳئے۔ اکثر ساݙے علاقے چوری ایں چیز دی زیادہ تھیندی ہے۔ اے ہے میݙا گھاہ، اتھوں کولوں ٹوٹل ہی پرلی سائیڈ تے کݨک ہے، ایں سائیڈ تے گھاہ ہے۔ ہݨ گھاہ کپیندے۔ ہݨ میں پیا کپینداں گھاہ، گھاہ کپ کے ولا تہاݙے نال حال احوال کرینداں۔